رمضان جا روزا رکنداسين. انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. نيڪين جي سيزن آ سارا نيڪين جي سيڙهي ها نيڪين جي سيڙهي. سڀ چاهه منجهاران چڙهنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. مرڪن جا تحفا کڻي آيو آ مهمان. مبارڪ ٿي مومن آ نور رمضان. قدر ڪري رمضان جو بلڪل روزا سارا رکبا. فرض سنت واجب گڏ گڏ سارا نوافل پڙهبا. قدر ڪري رمضان جو بلڪل روزا سارا رکبا. فرض سنت واجب گڏ گڏ سارا نوافل پڙهبا. پوء پنهنجي رب کي وڻنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. نيڪين جي سيزن آ سارا نيڪين جي سيڙهي ها نيڪين جي سيڙهي. سڀ چاهه منجهاران چڙهنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. مرڪن جا تحفا کڻي آيو آ مهمان. مبارڪ ٿي مومن آ نور رمضان. پل پل لمحو لمحو جنهن جو رحمت سان سرشارا. رب جي رحمت جو سمندر ڳالهه اها نروارا. پل پل لمحو لمحو جنهن جو رحمت سان سرشارا. رب جي رحمت جو سمندر ڳالهه اها نروارا. رب جي رحمت ۾ ترنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. نيڪين جي سيزن آ سارا نيڪين جي سيڙهي ها نيڪين جي سيڙهي. سڀ چاهه منجهاران چڙهنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. مرڪن جا کڻي تحفا هي آيو آ مهمان. مبارڪ ٿي مومن آ نور رمضان. روزن جي برڪت سان ٿيندو چاڪ اسان جو سينو. چمڪي ويندو مومن جي ايمان جو آ آئينو. روزن جي برڪت سان ٿيندو چاڪ اسان جو سينو. چمڪي ويندو مومن جي ايمان جو آ آئينو. ها روح جي راحت وٺنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. نيڪين جي سيزن آ سارا نيڪين جي سيڙهي ها نيڪين جي سيڙهي. سڀ چاهه منجهاران چڙهنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء الله. مرڪن جا کڻي تحفا هي آيو آ مهمان. مبارڪ ٿي مومن آ نور رمضان. علي محمد سنگهڙ آيو مٺڙو ڀاڳن ۾ آ. ننڊ به جنهن ۾ عبادت آهي ثواب جاڳن ۾ آ. علي محمد سنگهڙ آيو مٺڙو ڀاڳن ۾ آ. ننڊ به جنهن ۾ عبادت آهي ثواب جاڳن ۾ آ. داتا کان دعائون گهرنداسين انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين انشاء الله انشاء الله. نماز تراويح پڙهنداسين انشاء الله انشاء. نيڪين جي سيڙهي آثار آ نيڪين جي سيڙهي، ها نيڪين جي سيڙهي، سڀ چاهه منجهاران چڙهنداسين، انشاء الله انشاء الله. رمضان جا روزا رکنداسين، انشاء الله انشاء الله. نماز تراويحون پڙهنداسين، انشاء الله انشاء الله. انشاء الله.